ودا نیاز مند، نکا زمیندار۔ تے اڄ گودا ڳیا ودے پکنک تے، تے اڄ گھر کوئی کائنی، سارا کم مکا گھدے سے۔ تے اڄ گھر کلھے کھڑے ہیں۔ اساں آکھیے چلو اساݙی اڄ آوارگی ہے، کھیݙ گھنوں۔ رات دا ماحول ہے سنگت، بارش آندی پئی ہے، گودا اتھاں پھسیا کھڑا ہوسی۔ تے اساں جو آوارگی کر گھنوں۔ تے سنگت، ٻہوں وݙی مشکل نال ویڈیو بݨدی پئی ہے۔ تے لائک he کیتا کرو، کمنٹ ہی کیتا کرو۔ تے ہݨ اساں ویڈیو شروع کریندے ہیں۔ او سنگت، ساݙے ایویں مال چیک کرو جو، سارا مال سمجھا ٻیٹھے۔ تے کلو جا کائنی، ساری اے سیلاب بݨیا کھڑے سارا۔ سارے ٹریکٹر شریکٹر سارے اوزار پچھا کھڑے۔ مست ماحول بݨیا کھڑے۔ تے اڄ اساں ایویں، اساں کہ تھوڑا جیہا سنگت کوں خوش کر گھنوں۔ تے آپ ہی ایویں تھوڑا ݙسیسو۔ تے تھوڑے پاسے بارش تے سارا کمنٹ ݙس ݙیوائے۔ تے اساں ایویں ݙسیسو جو تھوڑے پاسے تھوڑی تھوڑی بارش آندی پئی۔ ماحول چیک کرو۔ ہݨ چھوٹا چھوٹا پھاسی کھڑے۔ اڄ ماحول سیٹ بݨیا کھڑے۔ سارا کجھ، سنگت، مال تلے ڈراپا ہے، سارا چیک کرو، اے ݙیکھو۔ ہر روز ڈراپا صاف کرݨا پوندے۔ ٻیا میݙی دلربا موسم بہار اے۔ سنگت چیک کرو۔ خوشی منائی پئے، بارش ہی وݙے زور دی ہے۔ سنگت کوں لو you تھی ڳیا۔ تاں سنگت ویڈیو دی اینڈ کریندے پئے۔ سبسکرائب سارے سنگت کریسو، کمنٹ دی ساری سنگت کریسو۔ کیا ہے؟ نکا زمیندار۔ پتہ نہیں مویا کݙے ڳئے، او ٻیلی تے او چس چاندے پکنک۔ اے او مر پیا ہے کوئی پکنک تے، میں ٻیلی گھن ڳئے۔ یکا کم میں کیتے، منشی میں یا کم ہی میں۔ کون کلھا چھوڑ ڳئے؟ ہم یا ایویں بیماری پو ہے۔ اس تنخواہ چوکھی ݙیندے؟ تنخواہ جیڑھی روح آکھے ݙے ݙیندے کہ مہینے دی تنخواہ 2 مہینے ݙیندے۔ ہاں۔ کلھا تیکوں چھوڑ ویندے، کم وی تیرے کولوں کروائی پئے۔